جی ساجد نور، چی اپڈیٹ ءِ اے ویل ءِ درگت ءَ؟ جی، اے ویل مکران کوسٹل ہائی وے ءِ راس ملان کنڈ ملیر ءِ علاقہ ءَ بوتگ۔ کوسٹل ہائی وے پولیس ءِ بنشون ءِ گوشگ ہمیش انت کہ جاوید ٹرانسپورٹ ءِ بسے و الشعیب ٹرانسپورٹ ءِ بسے، اے دوئیں بساں اوورٹیک کنگ ءِ وھد ءَ اے ویل پیش اتکگ، اودا استیں جاوید ٹرانسپورٹ ءِ بس چپی بوتگ۔ اے ویل ءِ تہا 29 مسافر ٹپی بوتگ انت۔ پولیس بنشون ءِ گوشگ ہمیش انت کہ ٹپیانی تہا شش کسانیں گونڈو انت ءُ باقی چار زالبول انت۔ اے درائیں ٹپی استیں اورماڑہ ءِ درمان جاہ ءَ برگ بوتگ انت۔ جی۔ ساجد نور، مارا بگو وجہ چی، آخر انچو ویل چیا پیش کاینت اے راہ ءَ؟ بچاں چونکہ گوستگیں روچ ءَ بھی اے معاملاتانی سرا وش نیوز ءَ باقاعدہ یک پروگرامے کتگ ءَ۔ آ ایشا کہ ڈپٹی کمشنر گوادر ءَ یک پرمانے جاری کتگ، آئی تہا اے گوشگ بوتگ کہ استیں کراچی ءَ چہ مکران ءِ تہا ہرچی کہ ٹرانسپورٹ ہلگ ءَ یاں، مسافراں آرگ ءَ یاں، آ اوتھل زیرو پوائنٹ ءَ چہ 4 بجہ شپ ءِ سہب ءَ بگر تک کہ 1 بجہ تک کہ ٹریول بکناں مکران ءِ نیما۔ اودا تلار چیک پوسٹ ءَ بھی ہم انچیں صورت حالے اودا کہ 5 بجہ چہ یعنی رند اگہ ہرچ مسافر گاڑی ءَ ویت انت، آ دیم ءَ روگ ءَ نا مکن کنگ بی و دارگ با۔ ہمے سبب انت کہ اودا ہرچی کہ مئے ٹرانسپورٹ استاں، مسافر آرگ ءَ یاں کراچی ءَ چہ مکران ءِ نیما، اے ہمے وجہ ءَ چہ اسپیڈ جناں کہ تاکہ ما 5 بجہ چہ پیسر استیں تلار ءِ چیک پوسٹ ءَ سر بہ بیں۔ شما دیستگ کہ ہمے یکیں ہفتگ ءِ توکا مکران کوسٹل ہائی وے ءِ سرا بازیں انچیں ویلے بوتگ۔ آئی ءِ مستریں سبب ہمیش انت۔ جی، جی۔ باز باز منتوار ساجد نور۔